مان کي ڊرينگ وارا ڪلر وٺي ڏي. هونء ته پڙهي اک ڪارا ڪيا ٿي پر هاڻي ڊرينگ رهي هليا. ڪلاس ۾ سڀن وٽ آهن باقي مان. مان ڳالهايان ٿي تنهنجي مس سان. ڇا ڳالهائيندي آهين مس سان؟ مان کي ڪلر وٺي ڏي نه. هي هيڏا خرچ ڪرايائي، نئون ٿيلهو، نوان لٽا، اڃا تنهنجو پيٽ نه ڀريو آ، اڃا ڪلر به وٺندي؟ پوء ڊرينگ ڇا سان ڪيان؟ منهنجو مٿو ڦاڙ ته ڳاڙهو رنگ ٿي ويندوئي. باقي ٻيا ڪلر؟ ڪاري رنگ کان پڻهين جو مٿو ڦاڙ. انهي جي رت به ته ڳاڙهي هوندي نه؟ انهي اندر جي ڪاري جي رت ڳاڙهي هوندي، انهي جي رت به ڪاري هوندي، سياهه. خدا ئي پاڙان پٽيندو نڀڻا، شادي کان به نٿا مڙن، اها حيا آهي؟ چوانء ٿي مان کي نالو ٻڌاء ته اهو به تون نٿي ٻڌائين، مان کي ڪيئن خبر پوندو؟ مان ڪو ڏٺو آ ڪنهن کي؟ مان پوپري سان گڏ ويٺي هيس، مان کي ڪهڙي خبر؟ ڪنهن تي ڪو شڪ شبهو؟ ڀرڳڻ، موران او تواري ماء، معشوقان زادي. مانجو ماء توکي چور ٿي لڳي؟ نماڻي ساڌ آ، بکي هڪڙي، او تو ڀانء زاري آ، ٻوٽيون پئي ور ۾ لڪائي، مان کي ناهي ڇا خبر؟ ڇوڪري شيرو کي رٿ ڪيائين، ڀئي مان کي ٻه ڊيش ڀري ڏي. هاڻي ٻوٽيون هجن ڪل ٻه ڪلو، اهو ڊيش ڪاڏو ڀرجن؟ بک وڌي هڪڙي. مان واري ماء جو سور ته توکان ويندو ئي نه، مان واري ماء جي پير جو مٽ آهين. نه سائين، تو واري ماء حور پري آ، گلم تو پير ٿورئي لاهيندي آ. مان وارو ماء ته توکي نٿي وڻي، تو وارو ماء وري ڪهڙو بلو آ. مان واري ماء تان هاٻراڇن جهڙي آ، جيڪو اچيو ته رهڙيون ٿا وڃو، بک وڌئون. اسان هاٻراڇا آهيون، باقي تو واري ماء کي وات ئي ناهي. مانجي ماء ننگزير آ ڪنه؟ هائو ٻيلي تو وارو ماء ننگزير آ، باقي مان وارو لچو لوفر آ، ڪو شڪ ئي ٿيندو آ. تون به ته انصاف ٿو ڪرين نه ڪوئل خان، ڪاٿي مانجي مزاحيه، خوش مزاج، کلڻي ماء، ڪاٿي تو واري ڏڏي خور، رانڀوٽو چڪ چنبي واري راڪاس ماء. ڏس مان تي نه وڃ ملوڪا، نه ته مان تنهنجي پيء تي وينديمانء. تون وڃ ابي تي، موڪل اٿي. جي چڱ طرح تنهنجا چتڙ ڪٽي توکي نه موڪليائين نه ته پوء تون مان کي چئجانء. تون مان کي ڌمڪيون ٿو ڏي، توکي ڇا ٿي لڳي، مان ڊڄي ويندم؟ مان ڊڄندي نه آهيان ملوڪا خان. اهو ڪير ٿو ڳالهائي چاچا نمامن جي تعاون سان؟ مانجو خيال ڪري نه ڪري ڪبوترن جو خيال ڪرڻو ٿي. هو بي زبان سردار آهن نه. هو ته ويچارا ڪجهه چئي به نه سگهندا ها. باقي مان واري گهر جا ڀاتي سائين الوٽ ٿي. خبر ٿي ڪڏهن ڪڏهن ڇا چوني چي ڪبوتر ڪو ته رات ٻوڙ ڪيون. انسانيت ئي نه اٿن صفا ٽڪي جي به. او جانورن کان به پير ٽپايون ويا آهن. مان ڪبوترن جو خيال ائين ڪندس جيئن مايون پنهنجي ٻوٿ جو نه ڪنديون آهن، صفا ائين. متان سردارن کي نيٽ ڪريم ايندي. سائين چري ٿورئي آهيان، ڇڙي چرين جي خاندان مون آهيان. سائين چوندي ڪر، ڀلو ٿو لڳي. اڙي، خاندان، سئوٽ، فلاڻي جا پيء، اهي نه، سائين. پوء تون ڇا چوندين مان کي؟ ڇا چوانء؟ جيڪو چئو، يي رشتا ڪيا ڪهلاتا هي. ڳائيندي وڄائيندي به آهين نه معنيٰ. فرزانه پروين جا ڪلام بس. چڱو ڀلا هڪڙو ٿي وڃي. مان شڪي ٿي ٿيان. ائي امان جهرمر، الا وڏي حياتي ٿي. هاڻي هاڻي تنهنجو ذڪر ٿيو. مانجو ذڪر ڪنهن ڪيو چاچن مامن جي تعاون سان. ڄاٽرو سنڀالي پيو تنهنجو توکي. مانجو ڄاٽرو لکن ۾ هڪ آ نه چاچن مامن جي تعاون سان. ايترو ته مانکي پنهنجو پٽ پيارو ناهي جيترو مانکي پنهنجو ڄاٽرو ڪوئل پيارو آ چاچن مامن جي تعاون سان. هن کي به تون اوتري ئي پياري آن. بس پوء مان هن وٽ ئي ٿي رهان ڌيء ڄاٽري جي تعاون سان. پيارو آهين سس سڳورا پر ايترو به ناهي جو توکي گهر ۾ رهايون. پنهنجي گهر ڀلو آن. ڏائڻ ڇا ٿو ٿئي تون امان سان ائين ٿو ڳالهائين. ماڻي به ته گيچي ۾ ٿو پئي نه. ڇو سسريون ڄاٽن وٽ نه رهنديون. سڄي عمر ڏٺا سي قصا. پاڻ نه پالي ڪتا پالي. مان ڪتي آن چاچن مامن جي تعاون سان. مان توکي ڪتي چئي تون پاڻ کي پاڻ ڪتي چئي. تون ته وڃي رهندين دبئي. پوپري به پرڻجي وئي. مان هتي ڀتر سان رهي جکاڻندس ڇا. امان وارن سان وڃي رهو. خرچ پنهنجو ڪجانء باقي اتي وڃي رهو. بس يا تو واري ماء سان رهڻ کون روز هڪ ٻئي جا ڄنڊا پٽيون نه جڏهين دبئي ڇا کان نٿو وٺي هلين ماکي. راء ماء کي دبئي هلندو شڪل به اٿي نه دبئي وارو توکون ڀلو ته فلپائن جا فقيرياڻيون هن. مان به ويل ناهيان معتبر پاڻ کي ٺاهيان نٿي ته بس ڇا؟ پاڻ کي ٺاهيان ته ڪهڙي توهان جي مان سان پڄندي؟ منهن مهانڊو ڪهڙي جو آ مان کان ڀلو؟ سڀ ٽيڏيون ميڏيون اٿو. اهي ڊراڙا انهن سان جي دنيا نه ڏٺو هجي. اسان دبئي گهمي آيا آهيون، دنيا ڏسي آيا آهيون. اتي پڙي لڳندو آ ماين جو. ڀوريون، ڪاريون، ناسي، چاڪليٽي، بادامي، پستا سڀ ڪجهه ملي ٿو. اهي ته ڪن ٿيون چهٽ مهٽ. مان کي به تون وٺي هل بوٽي پارلر تي، پوء ڏس ته ڪيئن ٿي لڳان مان معشوق. توکي کير سان وينجهاربو نه، پوء به اهو ناسرو لڳندين. سڪي، او لالڪوار، شاهه الله ڪري. تون پچر نه ڇڏيندينء نه اسان جي. او سڪو، توکان بنا مان بور ٿي ٿيان ڪري. تون مانجي من جو منورنجن آ ڪري. بڇڙي به رڪيو ٿي. الائي ڪهڙي نانگ کاڌو جو توکي پاڙي ۾ وٺي آيس. اها ته تون مانجي ٽٽ رڳ لڌي آ ڪري. تون ڀلا ڪو مان تي ٿورو ٿڌو ڪيو آ ڇا ڪري. پنهنجا پئسا وتئون ڪري. جهڙي مهل پڄي ٿيو ته اهو ميڻو ڊز ڪري ٿي ڪڍائي ڪري. تون به ته رت ڪيو آ، جاڪون هتي آئين آ لڏي ته ڪو ڏينهن خالي ڇڏيو ٿي جنهن ڏينهن ڪني منڍي جو درشن نه ڪرايو هجئي. مانجي منڍي ڪني آ ڪري باقي تون ته چاندي جي ٺهيل آهين ڪري. سيسر جيڏو ٻوٿ ٿي ڪري. رات جو نيٽ ڪريم هڻي ٿي سمهين ڄڻ ڍور مويو پيو آ ڪري. هائو مم تون ته ماکون به متل آن بلڊوزر، ڇڙيو ٻوڪي ۾ ٻوٿ لڪائي ٿي گهمين ته بس ڇا؟ ڪمي؟ مان ڪمي آن ڪري، باقي تون ڇا آهين ڪري؟ مان ماڻهو آن، رات ڄائو پيو وڃين صفا هو بهو تنهنجي جند، هينئن ڪٻو به تو وانگر پيو ٿئي الله سون، مان چيو هي ته صفا ڀرڳڻ جي جند آ، ڀلا تان جاڙا هو ڇا؟ مان ڪمي آن ڪري، مان ڄاهو آن ڪري، باقي تون ڇا آهين ڪري؟ مينهن جهڙي ڪري، سونڍ ڏٺي ٿي پنهنجي ڪري، هاٿي ڪري، هينئن ٻڌايان ٿي ڪري مان اهو سونڍ ۾ مڪاڻ ٿي مان ڪري، لياس ٿي ڪيان ڪري، کيٻلي ڪري، ڪتي ڪري، ٻلي ڪري. باقي ٻيا ڪلر باقي ٻيا ڪلر. انهي جي رت به ته ڳاڙهي هوندي نه. بس اڳتي نه ٿس. گهٽ ڪر ڏسان. وڃ ابي تي موڪل ٿي چڱ طرح تو چتڙا ڪٺئي. اٿي اهڙو جو گيسان ڪرائي نه موڪلئي ته پوء چئجانء. وڃ ابي تي موڪل ٿي اهڙو اٿي نه جو وهيس چتڙا ڪٽي ڪٽي. وڃ ابي تي وڃ تون. تون وڃ ابي تي موڪل اٿي جي چڱ طرح تنهنجا چتڙا ڪٽي توکي نه موڪليائين نه ته پوء تون مان کي چئجانء. دبئي ۾ ماين جو پڙي لڳندو آ ڪي ڀوريون ڪي چاڪليٽي ڪي پستا ڪي بادام. اهي ڊراڙا اهي اهي ڊراڙا انهن سان جي دنيا نه ڏٺو هجي. اهي ڊراڙا انهن سان جي دنيا نه ڏٺو هجي. دبئي ۾ ماين جو پڙي لڳندو آ ڀوريون ڪاريون ڪاريون. اهي اهي ڊراڙا تون انهن سان جي دنيا نه ڏٺو هجي. اهي ڊراڙا تون انهن سان جي دنيا نه ڏٺو هجي. دبئي ۾ ماين جو پڙي لڳندو آ. چاڪليٽي، ڀوريون، ڪاريون، ناسي سڀ قسم جو مائي ملدو آ اتي.